السلام عليكم الاخوان، بونسوار ا توس اي ا توت. مرحبا بكم كاملين مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي نتاع غدا ديمونش لو 29 اوت 2021. تعطلنا اليوم هادي راه كتشوفوا 9 وربع. دونك اضطريت باش ندير الفيديو هكا، يعني كلشي ياخذ ورقه وستيلو يقيد فافوري اوتسايدر توكار اي اتونسيون كما القاعده. دونك قبل ما نشوفوا الكينتي نتاع غدا نقيدوا بعدا فافوري اوتسايدر توكاري اتونسيون. انا راه كنقيد معاكم. ندويو بالنسبه نتاع اليوم. بالنسبه نتاع اليوم مالغري لا باز 9 اللي عطيتكم ما جاتش، الا هزيتوا عينيكم في الفيديو ورجعتوا ليه عطيت 5 2 9 10 3 11، يعني 6 نويمرات الاولى فيهم البونيس 3. او الا شديتي الربعه الاولى 5 2 9 10 ودرتي اكس غتشد بونيس 3 نتاعك. دونك ما خاسرش كاع في اللعب ولو تلعب بين فافوري اوتسايدر اي توكار. بونيس 3 دار 75 درهم. دونك بالنسبه للجروب اونلي كاين تي في الصباح ما بقاش عندنا الجوج، ماشي ما بقاش عندنا في خطره، لعبنا في كوفراج، يعني لعبنا بلا باز اللي هي 9 11 فحال ما هكا 5 دوبل اكس وزدنا 12 نمره خشينا معاهم الويت صباح عندنا الصباح. دونك ديك في توتال 12 نمره، يعني 9 ورا الاكس و3 في لاباس. عندي الدراري شويه كيلعبوا. دونك طاح لينا فيها 16 الكومبينيزون. فديك 16 الكومبينيزون فيها جوج بونيسات 4 و 14 بونيس 3. يزيد على ذلك لعبنا 8 طوال تا هما، مي هادوك 8 جبنا فيهم البونيس 3 حيت الويت ما زدتوش هو وداك طريسا هو في هذيك اللعبه. دونك هذاك البونيس 3 10 د البونيسات 3 مرجعين ديالهم وعطين شي حاجه. ما خرجناش خاسرين، خرجنا داين معاهم واحد 1000 درهم بالنسبه جروب اونلي كاين تي في. مالغري لعبنا 150 الف فرانك تلعب، دينا 250 الف فرانك. دونك ما خاسرينش. كون جانا 9 راه كنا غنجيبو فيها جوج دي زوردرات مي بون. دونك هادي نقطة كتبقى بوحدها. اون كومونس للتوضيح وصافي. اون كومونس نوتر كينتي دو دومان غيكون تا هو في دو فيل بيست صابل فيبري 1500 مترو، مي ماشي لي 3 دونك لا كورس مخلطة. اون كومونس هاد الكينتي هذا افيك لو نيميرو 1 سي دارشانو 5 كيلوغرام نتاع تقل، لا كوردر 4، لونترينور سي بوسكايميل، لو درايفر سي فوغوميل. كتبقى عنده دوزيام برومي تريزيام ويتيام في لا ميزيك نتاعو. دونك صراحه بور موا هاد دارشانو ديما كيبقى صحيح. وغادي ناخدو لكم على حساب 60 كيلوغرام تاع تقل. بغيت ندخل للتوضيح نشوف المزايا والخصائص نتاعو، ولكن ما عرفتش اش مبغاش يدخل ليا، كونيكسيون شويه ثقيله. دونك نحاولوا معاه. دونك داير 59 كيلوغرام، يعني زايدين عليه كيلوغرام على حساب داكشي اللي كيمشي به. هنا في شونتي ديجا دا مشى ب 60 كيلوغرام مي ما دار والو. في دوفيل 59 كيلوغرام وجا. دونك بور موا غادي ناخدو لكم كا اوتسايدر. لو نيميرو 1 سي ان اوتسايدر اي اون كونتيني افيك لو نيميرو 2. دونك بالنسبه لتاع البارح عفوا اخوانا داك الويت ما كانش عندي الساعه حطيت الفيديو، مي ملي سمعت في لاكورس وقريت مزيان خرج في اللعب، يعني استافدوا منه الناس اللي كيخلصوا الشهر ديالهم لعبناه ليهم. دونك هذيك مسؤوليه، يعني واخا كتحط الفيديو كتقاتل مع الناس نتاعك باش تخلص ليهم. هادشي اللي كاين وتخرجهم اموا رابحين، هادشي اللي كاين. وبالنسبه للكينتي نتاع البارح راكم شفتوا كان ديزوردر فيه، نسيت كاع ما دويت عليه ديال الجمعه. ديزوردر كان عندكم في السلواله. دونك كما شتيهم يا الفوق يا لتحت كاين ديزوردر نتاعكم. Donc, et on continue avec le numéro 2, c'est Tony Corde, l'entraîneur Montfort, le jockey c'est Paski, la corde 7, كتبقى عنده 4e 6e 7e 3e في لا ميزيك نتاعو. دونك لونشون لو ليون انجير شونتي عاديه ماشي رمله. هنا داير دوزيام على
دار شانو في 5 لود دونك في 5 كيلوغرام تاع الثقل مشى هز عليه 3 كيلو، يعني جوج كيبقى غدا ناخدو لكم ك اوتسايدر حدا الان. Et on غدا غيمشي ناقص عليه كيلو. Et on continue avec le numéro 3, c'est Shoal of Time, l'entraîneur Brand, le jockey Christophe Soumio, la corde 9, 11e, 7e, 9e, 6e, 5e et premier في لا ميزيك نتاعو. دونك بيس صابل فيبري ما داير والو، 1300 1600 1700. دونك هنا 1600 في شونتيي جا فيها. pour moi le numéro 3 c'est mort بسوميو نتاعو. Et on continue avec le numéro 4, c'est Spio Rad, l'entraîneur Bolt, le jockey Besney, la corde 3, كتبقى عنده 10e 4e premier. دونك هنا دو فيل عادية مدار فيها والو ماشي رملة. à réclamer automatiquement. pour moi le numéro 4 c'est mort. Et on continue avec le numéro 5, c'est Othon, l'entraîneur Vermeulen, le jockey c'est Chemno, 10e, 6e et 5e في لا ميزيك نتاعو. دونك هاد لي كورس كلهم ماشي صاب الفيبري ما كيجيش فيهم، ولهذا غدا غندير منه حيطه وحذر وغناخذ لكم 5 كا اتونسيون. دونك 5 في اتونسيون منه يمشي يجي غدا. Et on continue avec le numéro 6, c'est 110e, l'entraîneur Botti, le jockey c'est Hardwin, la corde 16, Hunger de 6 ans, 2e, 6e, 2e عفوا 7e 4e 8e 9e في لا ميزيك نتاعو. دونك هنا ملي غندخلو نقراو ونشوفو شنو داير في لي كورس نتاعو، يعني ما داير والو في الرمله. pour moi automatiquement c'est mort. Donc le numéro 6 c'est mort. Et on continue avec le numéro 7, c'est droit de parole, l'entraîneur Rosset, le jockey c'est Mendezabal, la corde 11, mal de 5 ans, كتبقى عنده premier 13e premier 4e 3e et 4e في لا ميزيك نتاعو. دونك terrain Vichy, Saint-Claude, Léon Parelli, Léon Marseille Vivo et Marseille Vivo هنا رملة يعني، وهنا عاوتاني الرملة عاود كيدير الرملة. pour moi automatiquement هاد السات غادي ناخدو لكم ك توكار. donc le numéro 7 c'est un tokar pour moi demain. Et on continue avec le numéro 8, c'est Stanzo, l'entraîneur Lafont Paris, la corde 12, le jockey c'est Maxime Guillon, 3e 10e 5e 2e et 3e في لا ميزيك نتاعو. هنا دو فيل غازون ما داير والو، داير فيها 3e عفوا. هنا لونشون سان كلود كروز لا روش. اي دونك بور موا هاد ستانزو ما يمكنش تجي وتقتلو، وغادي ناخدو لكم مالغري ما دايرش شي كورس ديال الرمله كفافوري. Donc le numéro 8 c'est un favori pour moi demain à l'hsab l'entraîneur Lafont Paris. Et on continue avec le numéro 9, c'est Deschamps, l'entraîneur Lerner, le jockey Ronan Thomas, la corde 14, 6e 10e premier 3e et 3e 4e et 2e في لا ميزيك نتاعو. هنا 1300 ما نحسبهاش ليه، 1400 كذلك et 1300 1600 في صاب الفيبري شونتيجا. دونك لازم نديرو معاه هنا توجور 1600 غدا عندنا 1500 يعني قريبه لها. دونك اوتوماتيكمون بور موا هاد لو نيميرو 9 c'est un tokar. Donc le numéro 9 c'est un tokar. Et on continue avec le numéro 10, c'est Stranger, l'entraîneur Holin Shed, le jockey Baron, la corde 10 55 كيلوغرام تاع الثقل يعني 10 غادي في 10 عنده 16e 11e 2e et 9e. دونك هنا تا كورسه ما كاينه نتاع الرمله ما نعرف لتحت. هنا داير 6e في شونتي 15 بارطون دونك مع ماي شارمينغ وطاريدا ورباعتو. بور مو اوتوماتيكمون هاد 10 ما غنجيش نقتلو، غادي نحطو لكم ك اتونسيون. لو نيميرو 10 سي بور اتونسيون. Et on continue avec le numéro 11, Sagatai Mgad, l'entraîneur Barati, le jockey Demero, la corde 5, mal de 5 ans, 5e, 6e, 2e, 6e, 6e et 5e, 2e. Il y a Imma Blasi, il y a Imma Iji 6e.
دونك هنا صابل فيبري داير فيها 5 اوتوماتيكمون بور موا لو نيميرو 11 غادي ناخدو لكم كفافوري لي مالا يدير 4 ولا 5 بلاص. Donc le numéro 11 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 12, c'est Coronado Beach. L'entraîneur Watilmel, le jockey c'est Grégory Benoît, la corde 2, 4e, 3e, 8e, 4e, 4e, la musique نتاعو. دونك سي بارطون وي بارطون هنا 16 بارطون ما داير فيها والو. توجور هاد لي كورس نتاعو نتاع الغازون هنا صابل فيبري 7 بارطون اي وي بارطون. اوتوماتيكمون هاد لو نيميرو 12 ما غنجيش نقتلو في خطره غادي ناخدو كا اتونسيون نديرو منو اتونسيون نخسرو عليه 12 درهم. دونك et on continue avec le numéro 13, c'est Spring Street, l'entraîneur Watel, le jockey c'est Théo Bachelot, la corde 15 كتبقى في ميلا دو 4 ans 55 كيلوغرام تاع الثقل. عندها 4e 2e et 8e من بعد لا رونطري. قبل لا رونطري كانت مزيانه برومي 3e يعني نتوى كتبقى كتخيب وكتجيب. هنا في الصابل فيبري دو فيل ضربهم ب 54 كيلوغرام. دونك زادو عليها غدا كيلو. ماجيك فاتي ضربتها مسافة قصيرة 1300 يعني عاود متمرس في الصابل فيبري. غدا لازم نديرو منو حيطة وحذر وغادي ناخد لكم لو نيميرو 13 كا اوتسايدر. دونك لو نيميرو 13 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 14, c'est Gregios. L'entraîneur c'est Thomas Demolt, le jockey Mikhail Barzalona. كتبقى عنده 5e premier 2e في لا ميزيك نتاعو. لا كورد 6 اونغر دو 4 ans دونك 1300 1500 في مارسي فيفون 1500 توجور كيحبها وكيجي فيها 1300 سي نورمال غياكل فيها. اي غادي ناخد لكم لو نيميرو 14 غدا كا طوكار مليح غدا بالنسبه اللي كيسمع الفيديو كله. لو نيميرو 14 سي ان طوكار او مليح صراحه تقدروا تعولوا عليه. اي اون كونتيني افيك لو نيميرو 15 سي ميري بيكنيك. لونترينور ريشتر لو جوكي سي كراتسيس 80 يوم مجرى. كتبقى عنده 11e 7e برومي 6e اي 3e في لا ميزيك نتاعو. دونك كيبقى كيعاود براني على الكاتيجوري نتاع الكينتيت غدا. اريكلامي في الصابل فيبري توجور اريكلامي كلاس 3 يعني عاود جاي من الاريكلامي. لو نيميرو 15 سي مور غادي نقتلو لكم غدا. Et on continue et terminer notre quintet avec le numéro 16, c'est Magic Vati. L'entraîneur Watel, le jockey d'Elland, la corde 1, كتبقى عنده 14e 3e 4e في لا ميزيك نتاعو. دونك اونغر دو 4 ans خفيف في البوا 54 كيلوغرام نتاع الثقل. هنا خاسر في 1300 في دو فيل توجور كيدير 1300 غدا 1500 لي مالا لازمنا نديرو منو حيطه وحذر. دونك غادي ناخد لكم لو نيميرو 16 كا اتونسيون. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا وسالينا 8 نويمرات بين فافوري اوتسايدر طوكار وبقاو عندنا 4 في اتونسيون. ولهذا غادي نحاول نعاونكم ونعطيكم 3 نويمرات اللي يقدروا يجيو منهم بجوج كما يقدروا يجيو ب3 بهم. دونك بور موا لا باز دو كينتي دو دومان سي 14 11 14 11 في لا باز 14 11 بو لا باز ونقدر نزيد معاهم هاد الدوز. دونك هادو 3 نويمرات يقدروا يجيو ب3 بهم كما يقدر يجيو جوج منهم. هذا ككوش الاول وكمساعده من الجروب اونلي كينتي فيب. دونك لا باز دو كينتي سي 14 11 et 12.
لا باز اللي خدينا في الكينتي 14 11 12 كمساعده، لان عطيتكم بزاف د النويمرات اليوم. وبقى لي نقول لكم كان معكم جروب اونلي كين تي في. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت اي ميرسي، والله يعاونكم الاخوان.